دادی سلور سلورم پارا نن دادی پارا جرکی السلام علیکم وعلیکم السلام وعلیکم السلام تقریباً 10 بجے نا ٹائم پیش تمام خوشدارن اور ابلی کو اسٹیپ نہ وڈے داٹی ماں وڈے سرما سن ہوٹلا اور داٹی ماں گاڑی نہ تینا دھیر میرے چیک کریں گے ٹیون تو داکا پیش تمام مونی نن اینو نا اسے پین پوائنٹ سے تو اور اسٹے کرن اور تینا ارگ مرگ نا سسٹم میں کرن تو کا پد ودا نن پیش تمام تینا آخری منزل کے دوری جی کی یار راتم کی نن وڈ سونا روے سر مسن تو تقریباً نن گاڑی نا اسپیڈ 100-120 اسک تو نن گاڑی نا بجنا ٹیر اچانک ہی بسٹ مسک لیکن الحمدللہ اللہ لکھ لکھ شکرے جانی کوئی نقصان متب ننی ساڑھے چار گھنٹہ نا سفرام پد اسا سر مسن جانی پولا داڑی دیا نیرا کننگا پد نن تینا مستی سفر نا پاسوی رائی مرون دانا نا آخری کو اسٹاپ اسک داڑی مچ ریسٹ کرین دیا نیرا کے کننگا پد دا کا روانہ مرون کیونکہ ننا سفر دا سا تقریباً مو سے حصہ پین دس کم بچو گے داسنن سابق وزیر اعلی بلوچستان جام کمال خان نا آبی علاقہ بیلے سر مسنن داڑے مچے سنگتا کرس سلیسن دا کا دیر میرس کیڑا سر کو کی ملاس مسن لیکن داس کا ننا سفر مستی جاری ہے تقریباً شام نا 10-11 اس کا ننتے نا لاسٹ را کے پوائنٹ ہموڑے انشاءاللہ سر مرون ہشت گھنٹہ نا مسلسل سفر ہم پر نندا سا اتھلے سر مسن کیونکہ ننا کسری گاڑی نا ٹائر بسٹ مسسس تو دا سندا کا پین اسٹپنی اسٹنگ نا افنگ ٹون اسٹپنی افنگ ہم پر نن گڑا کا مستی دورے جی نا پاس ہوئی روانہ مرون السلام علیکم اچھا ننا سو بنا 10 بجے نا سفر چلیں گے ٹھیک نا داسا نن سسی پن علاقہ ممبھار پارتا ہموڑ سر مسن دا بجے ٹی خن رے منو مدرسہ رے مسجد بیا رے سنگتا کل دس دار سلو کن دارے نماز کروں چھاس کنون او کپٹ کیونکہ سفر دائس کن سمجھن نیم مسونے تو ہراڑے مچے زیادہ شام تما تو نن شام نا ہم اوڑ رہیں گون ورے اللہ خیر کے گڑا سو بنا اللہ خیر کے واپس مستی نن تینا منزل نا کنڈا روانہ مرون اچھا نن داد شان اورا نی کرا سر مسرن مڈ وے ہوٹلا سنگتا کو اوتا خواہش اس کی چھاس کو نا چائے کنگا پد ننا مستی سفر ہرا کی ارے دورے جی نا ارا گھنٹنا سفر بچو کی انشاءاللہ چا کنگو سنگتا کو کپن نن مستی ارا گھنٹنا سفر کرون آخری ننا اسٹاپ دورے جی انشاءاللہ مستی گڑا حال وال ہموڑے مرو تو نما یار لگاتار 18 گھنٹنا سفر پد نن شام نا تقریباً 4-5 بجے نا ٹیما نن سر مسو نمو مقامی تو شام نن خا چاند وری اللہ خیر کی صبح بنا تینا ناشتہ ہی کرین
ناشتہ پد وری مستی نن تینا شروع کریں گوڑا شکار نہ طریقہ کارا تے جال خلیں گا سے وغیرہ سدا گوڑا شروع کریں تا السلام علیکم مسلسل 18 گھنٹہ سفر پد نن سر مسن تینا مقامی دورے جی ہراڑے داسا ننا مرو مچھی نا شکار استونا سے جال سے را دستو خلق سن دس سنگ تا کشنگ ٹیو تا الحمدللہ نو خانے رے کی دس سنگ تا کس مچھی تے کشنگ ٹیو جمع کے مجھ کے تے کر اصل بتا بو درسا درسا می اللہ دا اس تو ننا اسی اسی جال سی اندنو تقریبا 15-16 جال خلق اور داڑے داٹے ماں اسی جال کی کم سے کم دونے من مچھی الحمدللہ بسونے دا سنگ تک جال تا مچھی تے کشیں گے چو دادے سلور سلور ہم پار نن جرکی ہم لوکل زبان جرکی بھی پار جرکی تے لیکن کئی قسما کو اسی جرکی یہ لو ارا ایٹری بھی قسمی ہو دادے نہ جال نہ تے ٹھیک دادے پار جرکی ارا بالخصوص سندھ ٹی بھاز داد مرک اور داڑے بھاز کم تعداد ٹی مرک انتے کی دا جال ٹی پھس سے پک دا شوکو سے بھاز بس دا گڑا جال نہ ماسر دوں کائی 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 ہمیں کون آندوں ٹنکی